بعد از چند لحظه ما رقابت بانوان رو در این میدان خواهیم دیدیم و واقعا هم می‌سزد که امروز ما از آن چهره های افتخار کنیم، از بانوان تاجیک که به این مسابقات هم سفر برگردیدن و به استثنای باز ورزشگران تاجیک، بانوانی که امروز در این صورت مجلس نام‌نویسند در وزن تا 52 کیلو، باز هم نمایندگان کشورهای دیگر هم شرکت دارد، از قبیل ویتنام، اندونزیا، ازبکستان، تایپی چین، بله باز هم از ایران، از فدراسیون روسیه و چندین کشورهایی که باز هم نمایندگان خود را در این وزن نام‌نویس کردند و رقابت ها را اکنون اینجا ما از گلدختران شروع میکنیم. حالا معرفی جفتی اول صورت میگیرد. هر دو امروز هم با لباس های ملی اندر میدان آمدند. تاتی ترنگ از ویتنام و این بانو بکنظر و از جمهوری تاجیکستان و نیروسنجی ها را حالا شروع خواهند کرد و واقعا یک صحیفه تاریخی ورزش کشور هم باز شد. در زمان صاحب استقلالی کشور از موجودیت گشتین ملی این بار سیوم است که در سطح بین المللی مسابقه گشتین ملی برگزار می‌گردد. نماینده تاجیکستان حرکت اول خود را در اینجا چون شروع کرد، اما روند مبارزه‌اش آنقدر با کسبیت نزدیکی ندارد. تاتی ترنگ این بانو دیروز هم در مسابقات قهرمانی آسیا و اقیانوسیا در رشته کورش جایزه دار شد. اندک هنرش را باز هم افضلتر بهتر نشان می‌دهد و اکنون برای بکنظر و ضرور است که در این روند اندک صورت افزایی یا باز هم جالبتر هنر نمایی کند. اما کوشش آخرین نماینده تاجیکستان اندک بهتر شد، اندک، اما بکنظر و چندان چهره شناخته نیست و اکنون باز هم تاتی ترنگ در تلاشش اندک افضلی مهارتش را نشان داد. بسیار هم خوب از دست داشتن، کمربند رو هم باز هم اینجا کوتاه‌تر داشتن خیلی خوب بود و این هم الکی به نتیجه زمینه گذاشت، بدن بهاگذاری گردید و بسیار هم حرکت های گلدختران تاجیک را اینجا ما میبینیم. نوابسته از آنه که امروز هم با سبب که خلعت چون به ساخت نو از گشتین ملی پیشنهاد گردید، نمایندگان کشورهای دیگر هم اینجا دسترسی لباس های ورزشی را ندارند. با این خاطر ما با توجه بینندگان میرسانیم که نماینده ویتنام تاتی ترنگ با لباس های ورزشی سفید است. حرکتی باز هم بکنظر و در این لحظه اندک بهتر شد. در دقیقه اول راستی بسیار خوب، خیلی پرتافتی جالب، بسیار هم این مدعا پهلو با گلدختری زیبای تاجیک خیلی جرأت کرد. تاتی ترنگ دیروز هنرنماییش خوب بود، اما بکنظر و برعکس امروز ببینید که از یک منطقه دوردست از مرحله های اول تا به این دوره بکنظر و خوب جرأت کرد. باز هم خیلی جالب، احسنش میگوییم. واقعا هم در جریان مبارزه تاتی ترنگ از بند اسلو و باز هم اندک حرکت های گشتین
میله گوشتنگیری اونقدر برخوردار نیست. یک لحظه اعتراض کرد که کوشش بگنظر و در این روند نادرست بود. یا چه حالتی به عمل اومد که داور هم به مشورت نیاز دارد. نتیجه را کاملا گلدختر تاجیک به نفع خویش در این جریان براستی انجام داده ایستاده است. نتیجه بهتر را بگنظر و چون در مسابقات سطح باشکوه تجربه نداشت و گلدختری که امروز بسیار جرأت کرد، بسیار سر سیوجی بسیار میکنه. ببینید حالا سر سیوجی و باز ببینید حالا که در روند تلاش هایش هم واقعا صورت افزایی و باز هم استفاده همین اصول خیلی خوب به نظر رسید. خیلی خوب. رقابت گلدختران در وزن تا 52 کیلو ادامه می‌یابد. باز هم حرکت دیگری نماینده تاجیکستان. دوره اولی رقابت ها رو ما حالا تماشا داریم. در گلیم دیگر هم بانوان وزن دیگر هنرنمایی دارند. بگنظر و بسیار جرأت کرد. مولوده اودینایوا در گلیم دوم حریف خود را که از تایپی چین بود مغلوب کرد. بگنظر و کوشش میکند که باز هم یک پرتافت دیگر را اینجا سامان دهد. موفق نشد. رقیبش بدن بهاگذاری گردید. وقتی کمتر باقی مانده است. مبارزه بگنظر و با همراهی تاتی ترنگ خیلی خوب هم انجام یافت. بگنظر و تنها یک اصول رو اینجا هدف استفاده قرار داد و ترنگ یک امتیاز دارد. این امتیاز اولی بدن. ورزشگر بانوی ما نسبت به این رقیبش فعالتر است چون که پهلو دارد و همچنین بدن رو هم صاحب شد. بگنظر و آگاهی گرفت. با فاصله اعتبار نداد وگرنه در این حالت بسیار هم نزدیک بود برای اصول سری سیوجی بسیار با موردی نماینده تاجیکستان. بعداً با نماینده ویتنام تاتی ترن وقتی کم تا با خاتمه مبارزه این دو بانو در گلیم اول باقی مانده است. تاتی ترن ویتنام و بگنظر و نماینده تاجیکستان بسیار حرکتی نوبتی خود را فقط یک اصول را امروز در اداره اول مورد استفاده قرار داد. اما اینجا اندکی عقب نشینی میکند. کمی جدی‌تر باید رقابت کند. حسیبی خود را در این دقیقه آخر باید نشان ندهد نماینده تاجیکستان چون که با افضلی بیشتر اینجا هم صاحب امتیاز پهلو است.
باز هم همون حرکتی معمول دوست داشته بگ نظر رو میبینیم که به همون داشتن دست از بالا کمربند سری سیوجی انا همین ترتیبی مشخصه که خیلی هم جو وقت انجام میفت. وقت انجام یافت و با همین ببینید چگونه فضای متنتن جالبی ادانه در نوروزگاه پایتخت ترین انداز است. حبیبه بگنظرова در دیداری اول موفقیت را به دست آورد و نماینده تاجیکستان از این دور به مرحله 8 یک نهایی را خط گرفت. آسیا و اقیانوسیا را در نظر دارم و امروز اکنون ببینیم که به حد یک روز چی مسئولیت دارد و چی کارا میتواند سامان دهد. Цой Чиявен این ورزشگربانویی که معرفی شد در دوره اول آزاد است. شکرانه قرشه و رقابت خود را در صفحه 8 یک نهایی حالا شروع کرد و در خصوص شکرانه میتوان گفت که در مسابقات قهرمانی آسیا میان نورسان زمان پیشتر و دریافت جای سوم شرف یاب شد و بانوی تاجیک در باشگاه ورزشی وستن تحت رهبری رستم نظر مشق ورزی میکند. شکرانه 2 سال قبل بسیار چابکانه چالاکانه با یک مهارت خیلی خوب گوشتینگیری میکرد، اما در قهرمانی آسیا و اقیانوسیا در کورش به سهلنگاری بسیار جدی راه داد و از این برمی آید که اندکی تمرین هایش در جریان موسم فصل زیبای بهار صورت میگیرد، یعنی مشق ورزی همیشگی اینجا هم میتواند که به ورزشگر باز کامیابی آورد. همین طور هم است. برای همین این مسابقات که نفوذش بین المللی است امروز هم ما از آن افتخارمندیم. شکرانه یک حرکت دیگر را از سری آستین رقیب خوبتر داشت، اما کوششش خوب انجام نیافت. سوی چیاون با مانند گوشتین کورشه که دیروز اینها دایر کردن در گوشتین ملی ما هم عیناً چنین است. اندکی فرقیت هست وقتی که نتیجه ها برابر می شود. در دقیقه های اول داوران ورزشگران رو در کورش کمربند به کمربند می پیوندند، اما در گوشتین ما چنین نیست. اونها وقت اضافه ندارند. در گوشتین ملی ما باز هم وقت اضافه 3 دقیقه معین شده است و روند تلاش ها در حالت راست بودن و تا به همون فرصت افتیدن یک است. آگاهی به شکرانه قرشه و نماینده تاجیکستان داده شد. سوی چیا ون پشت گردن رقیب رو اندکی آسیب داد، یعنی هم تصادف هم بود. خواست که در تلاشش اینجا باز صورت افزایی رو نشان دهد، اما
чунин нашуд қарши ва дигар бора ба бисёр усули сари китфро мо то ҷое медонем Шукрона хуб иҷро мекунад аммо вазъияташ мушкилтар аст ой имтиёз бадан бачаҳои чия вен намояндаи Ҳиндустон варзишгарбонуи Беларус дар гилеми дигар ҳунарнамоӣ доранд бо оҳиста оҳиста мо шарҳи муфассали худро аз рақобатҳои бонувон чун идома медиҳем баъдан ҳам ба рақобатҳои дигар таваҷҷӯҳ мекунем Шукрона ростӣ гуфтем ки имрӯз он чизе ки боиси боз ҳам беҳтар ҷолиб сурат гирифтани рақобати Шукрона мешавад ин тамрин аст азбаски мавсимист дар ин ҷо Шукрона ростӣ он қадар омода нест рақобати дирӯзае ки гуфтем ба саҳлангории ҷиддӣ роҳ дошт шояд тасодуфӣ буд аммо дар раванди муборизаи имрӯза ин гуфтаҳо дақиқияти худро пайдо кард ки Шукрона ба мавсими мусобиқоти имсола омодагӣ хуб надидааст мубориза идома хоҳад ёфт Шукрона дирӯз дар вазни то 48 кило рақобат кард имрӯз вазни 48 кило мавҷуд нест андаке вазнаш болотар 52 кило инро ихтиёр карда Шукрона худро номнавис намуд аммо чун дар талошаш мушкилиҳо ҳам мавҷуд буд ин ҷо Цей Чия Вен дар ин давр ғалабаро моли худ кард Цой Чия Вен дар ин рақобат акнун комёб шуд ва ба марҳилаи чорякниҳоӣ баромад Грандиан Ноел ва Энлиан аз Тайпеи Чин Лоен аз Тайпеи Чин ва давоми мусобиқот дигар бора собит месозад ки ин ҷо омодагии ин бонувон ҳам аз ҷиҳати ҳамон чӣ гӯем агар боз ҳам масъулият гӯем ё ҷиддият гӯем ки дар ҳар як марҳила ҳар як давр бояд чунин ба назар расад беҳтар будани масъулият омодагии худи варзишгарон ки дар суратмаҷлис номашон дарҷ аст ва боз ҳам нафарони мутасаддӣ онҳоро бояд зуд омода созад ва фосилаи таваққуф дар майдон ба вуҷуд наояд намояндаи Тайланд ва Тайпеи Чин дар майдон ҳоло мубориза бурда истоданд Грандиан Ноел
نویل حرکت‌هایش نماینده تایلند اندکی در دقیقه اول بهتر بود و بانوی تایپی چین راستی به مانند مبارزه دیروزه مسابقه قهرمانی آسیا و اقیانوسیا اندکی سستی هنر خود را نشان می‌دهد. بسیار خوب است که امروز گلدختران دیگر کشورها هم در گوشتین ملی گوشتینگیری نیرو میسنجند. با یک مسئولیت کوشش بیشتر میکنند که به خطاگی راه ندهند. واقعا این راه بسیار هم راه افتخارمندانه است. تاریخ چنین دستاورد یا روشیابی گوشتین ملی را هرگز یاد نداشت که در مسابقه بین المللی گوشتین ملی نمایندگان بیش از 25 کشور آسیا و اروپا شرکت ورزد. واقعا این نعمت زمان صاحب استقلالی کشور است. به آن آرزوهای چندین عصره مردم تاجیک که دستاندرکاران جامعه عمل پوشانیدند، این هم شایسته تحسین و آفرین هاست. بسیار هم حرکت را در این لحظه پهلو به نماینده تایلند داده شد با روی خلعت سفید داشته گراندین نایل. اکنون باز هم برای گندلیان ورزشگر بانوی تایپی چین مشکل تر شد. با یک توجه رحمان علی شریف پولو هم رفتی مبارزه را اینجا نظارت میکند. بله چون وقت انجام یافت. گراندین نایل از تایلند اکنون غلبه را در این رقابت صاحب شد. ایان لین راستی بسیار هم در رفتی سبقت ببینید به خطاگی چگونه راه داد. بعد این بسیار هم پسمان است که رقابت ها توقف نباشد در نیرو سنجی ها، زود به میدان آیند. این برای تماشابینان تلویزیونی ورزش، برای مخلصان اشدی در نوروزگاه بوده بسیار مفید است، مخصوصا برای تهیه این گزارش مستقیم. علل خصوص اگر مسئولین این رو هم مد نظر میگذاشتند واقعا همون سخن ایلاوه نوران علا نور میشد. لیلا سیاوشی بانوی سفیدپوش از جمهوری اسلامی ایران است و گلدختر تاجیک فضیلت گلبویوا
فضیلت برنده مدال نقره مسابقات قهرمانی آسیا و اقیانوسیا در کره شد. دیروز در مرحله نهایی از نماینده ازبکستان دچار شکست گردید و جای دوم را اشغال کرد. گلدختر تاجیک که با خلعت سبز است. لیلا باشد حالا وضعیت خود را در اینجا که خیلی وزنین تر بود با آسانی برطرف کرده توانست و باز هم در حالت راست بودن هر دو کشتینگیری را ادامه میدهند. فضیلت در تلاشش دیروز بسیار هم جالبیت بود. امروز اگر به مانند رقابت های دیروزه جرأت کند باز هم بهتر. حرکت فضیلت خوب انجام نیافت چون که اندک سراسیمه شد فضیلت بانو در اداره کردن حالت مساعدان همان لحظه نگاه داشتی فاصله را اندک صرف نظر کرد. چی فرصت چی حالت نافهمو به میان آمد که حالا نزد سرداور مسابقات هر دو مشورت میکنم و بهترش ما در خصوص مهارت فضیلت بانو حرف زنیم و داوران هم امروز گفتیم که رحمان علی شریف از ناحیه رشت دیروز با گرفتن باز هم یک عنوان دیگر شرفیاب شد. داوری درجه با چه حالت به عمل آمد راستی فضیلت گلبایوا را در اینجا غالب اعلان کردن و چرا ادامه رقابت را اینجا ما نتوانستیم ببینیم. یک مشکلی که بود از خطاگی که بود از جانب نماینده ایران. ما هم سعادتمندی تمنا داریم و حالا باز به معرفی جفتی دیگر توجه میکنیم. نماینده تایلند و ویتنام حالا رقابت رو شروع کردن. کوملر لباس سفید دارد. رقابتش چون میبینیم که در این دقیقه های اول باز خیلی جالبتر به نظر میرسد. و میگوییم بانوی که میگوییم زاتویه بسیار در سمت همون استفاده اصول سری کتف مقابلیت نشان داد و وضعیت رو در این فرصت باز هم به آسانی برطرف کرد. بعداً به نماینده تایلند داده شد. این امتیازی اول است.
بانوی ویتنامی با کناری راست بانوی تایلندی توجه کرد، اما اینجا هم نگوین زد توی دیگر باره حرکتی برعکس خود رو سری وقت سامان داد و خوب این حالت رو هم برطرف کرد. حالا هر دو برابری رو نشان میدهند. هر دو اکنون نماینده ویتنام امکانیت مساوی دارد برای دریافت امتیاز و واقعا هم پهلو به بانوی ویتنامی داده شد. خیلی بهتر کار رو انجام داد. نگوین رفتی مبارزه این دو نفر اندک نگاه داشتی فاصله را تقاضا میکنه. ببینید دو سه مرتبه که چنین حالت شد. بله همین است، طرز مشخصه که باید آنها رعایت کنند. نگوین راستی بعد سپاری شدن 1.5 دقیقه وقتی اساسی آن همین چهره سمت هجوم های خود را دیگر کرد. با کناری راست بود، حرکت را سمت چپ انجام داد که خیلی کاری خوب هم انجام داد. سری وقتی بود و با منفیت هم انجام یافت. از میدان بیرون شدند. داوران کنجی هم با این فکر راضی اند که باید تلاشی آنها در همان مرکز میدان صورت گیرد و انجام یافت. حرکت خیلی خوب بود. نگوین در این دیدار غالب شد و سبقت 4-1 نهایی راه خود را اکنون هموار کرد. درگیری به رقم 1 دعوت کرده می شود شاهینده قلندر و تاجیکستان اشو دیوی اشو دیوی از هندوستان است و نماینده تاجیکستان شاهیده قلندر و حالا وارد میدان میگردم و رقابت آخرین 8 نهایی را ما بعد چند لحظه تماشا میکنیم. دعوت کرده می شود نماینده جمهوری تاجیکستان شاهیده قلندر و نماینده جمهوری هندوستان اشو دیوی. اشو دیوی از هندوستان خلعت سبز دارد و در خصوص رشدیابی ورزش های و نمودهای گوشتین، چون پرزیدنت کمیته ملی المپی مملکت محترم امامعلی رحمان به دستاندرکاران دستور دادند که به رشد ورزش جودو میان بانوان هم توجه ظاهر نمایند. بعد این غمخواری های سرور معظم ملت الکی در این سمت شاهیده قلندر و به حیث مربی فعالیت میکند و در سال پار هم در اکثر مسابقه ها بیشتر هم با با دریافتی شاه جایزه ها مکافات های ارزنده هم شرفیاب گردیده بود. زمینه همه این توجه پرزیدنت کمیته ملی المپی مملکت محترم امامعلی رحمان بودند که الکی شاهده تمرین را در
فاصله خیلی کوتاه در سطح کسبی انجام داد. این کوششی شاهیده قلندر و امتیاز بدن بود. بسیار هم به اصول سر کتف رجوع کرد اما خوبتر انجامش دادن نتوانست. بدن ما از شاهیده بود امتیاز زیادتر را امیدواریم. شاهیده را میخواهیم البته باز هم در مرحله های دیگر ببینیم. بسیار هم یک کوششی لال امتیازی از همه بلندی گشتین ملی. این حلال از شاهیده قلندر و در رقابت اول گلدختر تاجیک بسیار هم جهد و کوشش خوب انجام داد و به آسانی غلبه به دست آورد و رقابت 4-1 نهایی رو ما اکنون بعد چند لحظه منظور شما میکنیم. دیکونبویوا از ازبکستان و بگنظرova از تاجیکستان. Boyaktaki Safi, namoyande Cumhuri Vietnam, Toti Tran. Boyaktaki Sabz, namoyande Cumhuri Uzbekistan, Dikunboyeva Dilorom. دیلارام دیکونبویوا خلعت سبز دارد. توتی ترین در رقابت با بگنظرova این بانو و دیدار اولی که چون مشاهده کردیم اینجا گلدختری ازبکستانی بسیار هم حرکت خوب را انجام داد. دیلارام پهلو بهاگذاری گردید. او میتواند که یک پهلوی دیگر را صاحب گردد و پیش از مهلت دست بالا شود. رقابتی باز هم بانوان جریان میگیرد. برای اینجا وقت ما از دستاندارکاران سوال کردیم که چرا توتی ترین در مقابل بگنظرova ورزشگر بانوی تاجیکستان در دوری اول به میدان آمد. در صورت مجلس چنین درد شده بود، او شکست خورد. بیان گردید که با جایش نفر دیگر در میدان شده است که این بسیار سهو و خطاگی جدی است. بعد این توتی ترین در میدان شد و ایواز در صورت مجلس کاملا این کاری بسیار نابخشیدنی است. دیلارام دیکونبویوا توتی ترین را دچار شکست کرد و به مرحله نیمه نهایی برآمد. برای وقتی که در دیدار اول چنین معرفی کردن، در گلیم اول هم عیناً همین طور معرفی شد. توتی ترین بگنظرova رقابت انجام یافت، پیروزی به بگنظرova نصیب گردید و بعدا فهرست به پایان رسید. آیسته آیسته کار در این زمینه دیگر شد و توتی ترین از کجا پیدا شد که در این جریان نام دیگر را عوض کرد و اینجا الکی سهو و خطاگی همون سرداور مسابقات که برای بسیار نگران کننده. و بعد این ما توجه کردیم که بگنظرova به مرحله دیگر راه یافت
و دیکومبایوا با سبقت‌های 4-1 نهایی همچنین و حالا سوی با همراهی گراندین در نیروسنجی در رقابت 4-1 نهایی شرکت خواهد کرد. رقابت ها رو ما حالا باز مستقیما تماشا میکنیم. سوی خیلی در با میدان آمدن وقت رو کشال داد با خلعت سفید، بانوی که معرفی شد و گراندین نماینده تایلند سبز پوش است و جریان رقابت در این لحظه ها باز چگونه صورت میگیرد بیاید با هم ببینیم. توقف خیلی طول میکشد در فاصله با میدان آمدن جفتی دیگر و چون مبارزه رو میبینیم که اکنون باز اندک جالبتر، یعنی با استفاده اصولهای گشتین ملی باید که دقت جدی دهند و مخصوصا حالا هم در این عملها اونقدر علت مشکلی به نظر نمیرسد، چون که برابری نیروسنجی های حالت راست بودن واقعا هم بانوان کوشش میکنند که چون افتیدن علاقه حرکت اضافه انجام ندهند. چون این هم باید باشد، یعنی منظور از اشاره بنده همین است که در یک فاصله، در یک فرصتی خیلی کوتاه اینها هم همون نازکی هم نباشد علاقه از بند و اسلوب گشتین ملی گشتینگیری مردم تاجیکستان واقف شدن، خبردار شدن. این خوب است که در حالت راست بودن علاقه این رو رعایت میکنند. در میدان دو بانویی که معرفی شد، گراندین از تایلند و چوی چیا ون تایپی چین. برخوردار شدن از این بند و اسلوب گشتین ملی گشتینگیری راستی بسیار هم مایه افتخار ماست و دیروز هم با چند سابقه دار گشتین ملی در مسابقات قهرمانی آسیا و اقیانوسیا در گشتین کورش هم صحبت شدم. بسیار هم سرفرازی و خوشنودیشان حد و کنار نداشت که سابقه دار ورزش از ناحیه رشت، از شهر ترسنزاده، از دیگر منطقه ها هم سید مراد دولت از ناحیه تیمور ملک چون بیان سخن کردند که چون در کرته هم نمیگنجم از آن نشاط و شادیه که گشتین ملی ما علاقه بین المللی می شود. یعنی قریب 30 کشور دنیا این رو اعتراف کردن و به تاجیکستان آمدن. این علاقه نعمت بزرگ زمان صاحب استقلالی کشور است که علاقه با طرح جدید، لباس های نو، رمزهای دولتداری و باز هم افتخار شایسته میهن پرستی در این خلعت های پهلوانان گشتین ملی گشتینگیری در این لباس های به طرح معاصر پیشنهاد شده دیده می شود. حرکت در تلاشی که بود واقعا هم بانوی تایلندی این کار را ثابت کرد
Beyçin albatta yoruyu tacili tibi rasamın. Bale. Grandien Noel g'alaba ro dar in marhala ham ba dast ovard va ba raqobati nima nihoyî baromad. Ацойчан бен дар як давр ғалаба ба даст овард. Андаке осебаш мушоҳида мешавад ки бале ҷиддӣ аст, ӯро аз майдон берун мекунанд. мо фишурдаи сабқати варзишгар бонувонро дар вазни то 52 килограмм дигар кишварҳо ҳам инҷо ширкат доранд. аксари онҳо дар самти доварони кунҷӣ муваззаф шуданд, аммо боз ҳам аз дигар минтақаҳо ҳоло мо доваронро ба шумо маърифӣ месозем. Фазилат Гулбоева ва ин ду нафар дар рақобати 4-1 ниҳоyии ҷуфти сеюм қарор доранд. Фазилат ва Аҳлия Муминова. Аҳлия ин маротиба бо хилъати сабз вориди майдон шуд. барандаи медали биринҷии мусобиқоти қаҳрамонии Осиё миёни Наврасон ва махсусан миёни бонувон аст. ва Фазилат соҳиби медали нуқраи мусобиқоти қаҳрамонии Осиё ва Уқёнусия дар риштаи кураш. ин ҳам навакак ба вуқӯъ пайваст дирӯз ва баргузор гардидани чемпионати Осиё дар Тоҷикистон ва махсусан дар шаҳри Душанбе ин ҳам падидаи замони соҳиби истиқлолии кишвар аст ки бо ҳузури намояндагони 30 кишвари дунё қораи Осиё, бале 30 кишвари қораи Осиё ва махсусан ин тадбире ки аз ҷониби дастандаркорон амалӣ карда шуд, яъне мизбонии мусобиқоти қаҳрамонии Осиё ва Уқёнусия ва пайвастани ҳамоҳангии кор бо конфедератсияи кураши Осиё ва Уқёнусия ҷиҳати сафарбарии паҳлавонони мусобиқоти кураш ба гӯштини миллии гӯштингирӣ дар тантанаи Наврӯз. албатта ин бесабаб нест. ҳадаф танҳо амалисозии орзуи деринаи мардуми Тоҷикистон, яъне ба арсаи байналмилалӣ баровардани гӯштини миллӣ аст ки заминааш фароҳам шуда истодааст. он рӯз дур нест ки мо боз ҳам дар хусуси сатҳи байналмилалӣ гирифтани гӯштини миллӣ ҳарф занем ва аз ин ҳам ифтихор дошта бошем. теъдоди иштирокчиён соли 2021 12 давлатро ташкил мекард. имрӯз ин ба маротиба зиёд шуд. ин шаҳодати он аст ки аллакай кумитаҳои марбут ба соҳа, нафарони мутасаддӣ дар самти амалисозии ин тадбир тамоми чораҳоро дар амал пиёда месозанд. огоҳӣ ба Аҳлия Муминова ва дар хусуси маҳорати Фазилатбону месазад гуфт ки ин гулдухтар аз ноҳияи Носири Хусрав аст ва баростӣ дар ин минтақа дар Шаҳртӯзу дар ноҳияи Носири Хисрав дӯстӣ бештар бонувон футболро дӯст медоранд ва то ҳамон замони ба синни 18 қадам ниҳоданашон дар ҳайати мунтахаби бонувони футболи кишвар ан ҳамин чеҳраҳо шомиланд. аммо Фазилатбону имрӯз ин самтеро интихоб кард, иштибоҳ ҳам накард. дирӯз маҳорати хуб то ба марҳилаи ниҳоӣ нишон дод ва акнун имрӯз бо Аҳлия Муминова кадоме қавитар аст комёб мешавад ва баъди ин бисёр як рақобати ҷолиби 4-1 ниҳоӣ сурат мегирад миёни Нугуен ва Шоҳида Қаландарова. ин нерӯсанҷӣ фикр мекунам тақдири албатта роҳи минбаъдаи Шоҳидаро ҳал хоҳад кард. мо дар марҳилаи 4-1 ниҳоии сабқати варзишгарбонувони вазни то 52 кило қарор дорем.
بسیار هم حرکت خوب رو اینجا چون انجام داد اهلیه مومینова. بله پیشرفت بودن خود رو نشان داد. توجه میکنه در این سمت که دیگر باره البته باز از همون استاد ورزشی درجه بین المللی بودنش دفاع کند. حرکت های پیوسته این مراتب هم یک کوشش دیگر بهتر رو هم اما فضیلت بانو خیلی جهد و تلاش کرد. مبارزه در مرحله 4-1 نهایی همونو ادامه می‌یابد. اهلیه مومینова بعد یعنی که یک کوششش باز هم جالبتر صورت گرفت. حالا توقف برای طول کشیدن وقت دارد. ورزشگر بانوان تاجیکستان تلاش و مبارزه‌شان را در مرحله 4-1 نهایی ادامه می‌دهند. مشاهده می‌گردد که اهلیه از حساب اشتراکش در مسابقه‌های سطح بین المللی اندک فعالتر است و فضیلت بانو باشد در این سمت تجربهش نسبتاً کم است چون که در ناحیه ناصر خسروی ولایت ختلان با مشق فراگیری این بانو و بیشتر رقابت‌های جالب و مشکل‌تر را سپری کردنش اندک مشکلی موجود است. با این نگاه نکرده فضیلت در یک مرحله کوتاه به شهر دوشنبه آمد. به هیئت منتخب بانوان شامل شد. در مسابقات قهرمانی آسیا اقیانوسیا برنده مدال نقره گردید و الان همچون مدعی در مرحله 4-1 نهایی با هموطن خود اهلیه مومینова رقابت سزاوار انجام داده ایستاده است و امروز تعداد اشتراکچیان از دیگر کشورها هم خیلی زیادند که این مایه افتخار است برای مردم شرفمند تاجیکستان چون در این خصوص گفتیم و مخصوصا میانی بانوانی که امروز هم این کار از جانب کمیته تدارکات عملی کرده شد. یعنی باز هم دعوت بانوان در 3 وزن در مسابقه 3 بین المللی جام پایتخت این هم شهادت آن است که در تاجیکستان هم ورزش جودو و هم گوشین ملی بیشتر رشد کرده ایستاده است. دو نماینده تاجیکستان الان صورت افزایی ندارند. در حرکت‌هایشان اندک توقف است. این به نفع اهلیه است اگر کار در این زمینه باز هم بدون نتیجه دلخواهی فضیلت سامان یابد. اما برابر داشتن برابر حرکتی که مهم است از کمربند گیرد این کار را فضیلت بانو انجام نمیدهد. اما ما باز هم برای موفق شدنش یک نقطه دیگر را هم باید فراموش نکند که اهلیه بسیار هم تاکتیکی خوبی نگاه داشتی حالت مساعد را دارد و این روند را اهلیه باری دیگر ثابت کرد. از این وضعیت رها یافت. فضیلت بانو برای سامان دادن این اصول که خواست باید کمربند را دارد. اهلیه از میدان بیرون شد، تنبیه گرفت. آگاهی و بعداً تنبیه و اکنون با همین ترتیب انا همون تنبیه که دیگر بار فضیلت را در این روند اندک ارادهش را قوی تر کرد و با همین ترتیب اکنون گلبوی و فضیلت با مرحله نیمه نهایی راه خط گرفت. نگوین یک بانویی که خیلی هم هنرنماییش در دور اول خوبتر بود. اکنون میبینیم که با شاهده قلندر و چی کار رو حالا انجام داده میتواند. وقت میدان همه را نشان خواهد داد. یک بار دیگر توجه میکنیم به معرفی ورزشگران.
و معرفی نگوین در دور اول خیلی خوب بود. نگوین رقابت اول رو خوب انجام داد. به مرحله بعدی یعنی 4-1 نهایی رو خط گرفت. نماینده ویتنام شاهد قلندر و با خلعت سبز است. استاد ورزش درجه بین المللی در مسابقات قهرمانی آسیا در سامبو و همچنین جودو جایزه دار مدال برنجی به دست آورده است. حالا شاهد یک حرکت خود رو اینجا خوب انجام دادن نتوانست. به هر نوع خیلی کوشش خوب هم کرد. شاهد اگر در این جریان موفق گردد اونگاه به مرحله نیمه نهایی میبراید و با گل دختر دیگر تاجیکستانی از ناحیه ناصر خسرو فضیلت بانو گلبوی و رقابت خواهد کرد. اکنون اینو باید پیشگویی نکنیم چون که وقت داوری برحق است. همه را نشان میدهد که چگونه نتیجه به دست خواهد آمد. هر دو هم در یک حالتند. نگوین هم از سر آستین شاهد قلنده را داشته است. شاهد هم همین کار را میخواهد خوب سامان دهد، اما باید از میدان شاهد بیرون نشود. رحمان علی شریفов داور درجه جمهوریوی و دیروز هم صاحب درجه ستاره یکمی داوری در رشته گوشتین کره شد. یعنی صف داوران ما هم در گوشتین کرهش بیشتر شدند. قبلا یک نفر عبدالله سعید خواجه‌یف بود و دیروز دلشاهزاده و رحمان علی شریف هم با گرفتن داوری درجه بین المللی این عنوان شرف یاب گردیدند. نگوین یک کوشش دیگر را، حرکتی که بیشتر به همون ببینید اصول سر کتف رجوع میکند. شاهد نمیگذارد که این حالت رقیبش موفق گردد. دفاع رو خوب اختیار کرد، امکانیت خوبی حریفش رو برباد داد. این خوب است. اکنون شاهد فکر میکنم اندک نزدیکتر از سر آستین و دیگر اصول رو باید استفاده کند. دید که از حرکت سیوم و چهارم ثمر نیست، کار دیگر رو باید سامان دهد. داور هم این رو هم خوب مشاهده میکند. نادرست داشتن شاهده با او آگاهی دادن. پنجه هایش وارد آستین نگوین شد که این در گوشین ملی ما هم اشتباه است. در مرحله خیلی مهم ورزشگر بانوی جمهوری تاجیکستان قرار دارد و آگاهی، چون در خصوص این گفتیم که نادرست از سر آستین حریف نگوین داشت شاهده. همه حرکت های شاهده براسی از همان ابتدا هم از سر آستین منشأ گرفت. کار دیگر رو باید به فکر من شاهده انجام دهد خوبتر می شود. کاری که نگوین نداند. آگاهی به نگوین نماینده ویتنام داده شد چون که از میدان بیرون شد. هر دو هم آگاهی گرفتند. از بالا از کمربند با اصول سر سیوجی بسیار هم رغبت خاصه دارد. خودی شاهده این رو من در چندین مسابقه های نوروزی سال 2020 21 2019 حتی و در چمپیونات آسیا در شهر تاشکند چندین دفعه دیدیم که اکثری غلبه ها رو هم شاهده توسط استفاده همون اصول به دست می آورد. چرا اینجا اندک سمتی حمله های خود را دیگر نمی کند؟ مبارزه ادامه می یابد.
аз дигар самт, аз дигар усул бояд кор барад Шоҳида. рақибаш мегӯянд тарафи ростро ихтиёр кард. Шоҳида ин корро баръакс анҷом дод. агар аз камарбанд гирад, як кӯшиш кард, наздик мешавад ба ҳамон мақсаду маромаш. агар камарбандро ҳоло худ дурӣ меҷӯяд Шоҳида, чунки ҳамлаи рақибаш андаки боз ҳам бештар шуд. як бори дигар ҳаракати Нгуен дар ин ҷо ҳам хушбахтона самаровар нест, вале ба ҳар нав ҳаст масъулият барои нишон додани ана ҳамон маҳорати худ. Шоҳида гӯшти нагирифта истод асоси. инам як ҳаракати боз ҳамон сари китф. аллакай Нгуен пайхас кард ки Шоҳида чӣ мехоҳад. Шоҳида чӣ мехоҳад, чӣ корро бояд анҷом диҳад ва усули дӯстдошта ва маъмулаш низ ҳамин аст. акси ин амалҳо аллакай омода шуд. таваҷҷӯҳ кард. танбеҳ ба Нгуен дода шуд. ин танбеҳ Қаландарова дар дидори охирини чорякниҳоӣ ғалаба ба даст овард ва ба марҳилаи нима ниҳоӣ баромад. акнун ду қашанги тоҷикистонӣ Фазилатбону Гулбоева ва Шоҳида Қаландарова дар рақобатҳои нима ниҳоӣ вазни то 52 кило дидор анҷом хоҳанд дод. намояндаи Вьетнам ҳам ба рости хеле хуб ҳунарнамоӣ кард. хеле масъулият дошт, таваҷҷӯҳ кард, мубориза бурд, аммо иштибоҳ намуд. акнун гоҳ-гоҳ дар ҳолатҳои ҳамон ҷузъиётҳое ки дар гӯштини миллӣ ҳастанд, онҳо он қадар хуб сарфаҳми ин кор намераванд дар дидори аввалу дуввуму сеюм. намояндаи ҷумҳурии Тоҷикистон Рӯзафзон Бекназарова. бояктаки сабз намояндаи ҷумҳурии Ӯзбекистон Дикунбоева Дилоло. ва Рӯзафзун Бекназарова бо ҳамроҳии Дилоро Дикунбоева. Дилором Дикунбоева то ин муддат як ғалаба дошт. Бекназарова ҳам як комёбиро дар даври қаблӣ ба даст овард. ҳарду хеле хуб. Дикунбоева таҷрибааш зиёдтар аст. бароси дар хусуси истеъдоди Рӯзафзун Бекназарова он қадар маълумоти бисёр ҳам нест. духтаре ки нав ба арсаи байналмилалӣ қадам ниҳод ва аҳсанаш мегӯем новобаста аз натиҷаи ин дидор бори аввал ба майдон омадан бо намояндагони кишварҳои рушёфтаи қораи Осиё як ғалаба ба даст овардан хеле хуб аст. агар боз ҳам муваффақ бошад ин бахту иқболи мо. ба Бекназарова ба ёрии таъҷили тиббӣ ниёз дорад. духтури мусобиқа омода аст ки ба ӯ кӯмак кунад ва аз 16 нафар иштирокчии марҳилаи муқаддамотии вазни то 52 кило аллакай ду гулдухтари тоҷик ба марҳилаи ниманиҳоӣ баромаданд. инҳо Фазилат Гулбоева ва Шоҳида Қаландарова мебошанд.
дар сабқати албатта чоряк ниҳоие ки инҷо ҳам як лаҳза таваққуф буд, боз намояндаи тоҷикистону ӯзбекистон рақобатро идома медиҳанд. Бекназар ва Рӯзафзон вазъияташ чандон хуб нест, бинияш хуншор шуд. як ҳаракати тасодуфии ин варзишгарбону ба ин сабаб шуд ва акнун духтури мусобиқа ҳам ҳақ дорад ки вазъи саломатии ӯро бубинад ва пешниҳод содад ки оё куштин гирад ё на. мухлисон ҳам ба инҷо пазмони оғози сабқатҳои дигаранд дар вазнҳои албатта боз дигар, вазни 60, 70, 80, 90, ҷамъи 90 киломиёни мардон. ва ин як лаҳзаи дигар таваҷҷӯҳ мекунем ки ҳолати ба вуқӯъ пайваста андаке ҳам дар ҳамон мушкилӣ ба вуҷуд омадаи Бекназарова боис гардид. ва хуб аст аллакай коргардон зуд ҳамон нишоту хурсандиву фазои идонаи наврӯзгоҳро нишон медиҳад ки мо ҳам аз боби футувату ҷавонмардии бисёр паҳлавонон мухлисон ҳарф задем ки наврӯзгоҳи пойтахт қабои идона ба бар кардааст. тантанаҳои наврӯзи имсола боз ҳам шаҳомати дигар мегиранд. як ҳолати ба амал омадаро боз ҳам манзури шумо кардем ва Бекназар ва Рӯзафзон ҳоло сабқатро идома дода метавонад. бале, имконият дорад ки ба марҳилаи ниманиҳоӣ равад. инҳо дар сабқати чорякниҳоӣ айни замон қарор доранд. цой бо Грандиен рақобати қаблии худро бо медаи Тайланд ва Тайпейчӣ анҷом доданд. намояндаи ҷумҳурии тоҷикистон Фазилат Гулбоева ва намояндаи ҷумҳурии тоҷикистон Шоҳида Қаландарова. даври дигарро ҳам шоҳида агар бо муваффақона анҷом диҳад ба матлаби деринаи худ хоҳад расид. ба марҳилаи ҳассос роҳ меёбад. як нерӯсанҷии сабқати чорякниҳоӣ боқӣ монда буд ки ҳоло мо бо ҳам тамошо дорем. варзишгарони кишварҳои ҳамҷавор аз тоҷикистону ӯзбекистон байни ҳам рақобат карда истоданд. ой, бисёр вазъият паҳлӯ мушкилтар шуд барои Бекназарова. Декунбаева Делором акнун ба қулаи ба фатҳи қулаи комёбӣ дар ин марҳила наздик мешавад. инҷо ҳам Бекназаров вақти кам дар ихтиёр дорад. имтиёзи паҳлӯро аз даст додааст. вазъияташ хуб нест. баъди осеб диданаш куштингирияш дигар шуд. боз ҳам Дикунбаева ба иҷрои усули сари кетф таваҷҷӯҳ кард. Делором хеле омода аст ки аз ин нерӯсанҷиҳои боз ҳам мушкил мураккабро ҳам пушти сар кунад. вақт ба анҷом мерасад. Олимпиадасиби намояндаи ҷумҳурии Ӯзбекистон Илола Дикунбоева. Дикунбоева
аз ин марҳила ба сабқати нима ниҳоӣ роҳи худро ҳамвор карда тавонист. фишурдаи ин рақобатро як лаҳза манзури шумо мекунем ва баъдан таваҷҷӯҳ ба рақобати дигар хоҳем кард. самандари муҳаммадӣ, довари марказ дилшодзода алибек ва довари кунҷии канори рост аз ҷумҳурии исломии афғонистон муаррифӣ шуданд. рақобати аввали нима ниҳоиро гулбоева ва қаландарова. шоҳида навакак рақобати навбатии худро дар сабқати чорякниҳоӣ анҷом дод. фосила чандон мувофиқи матлаб нест, яъне баъди ин бояд шоҳида ҳам ҳақ дорад ки то 15 дақиқа дам гирад ва омода бошад. азбаски нерӯсанҷӣ декунбаева ва бекназарова анҷом ёфт, ин ҳам сари вақтӣ буд. ҷуфти охири чорякниҳоӣ ба ҳамин марҳила ба вуҷуд омад ки дигар бора боз ҳам шоҳида бо ҳамроҳи рақибаш ба майдон ояд. акнун бисёр ҳам фурсати муносиб ба ҳарду варзишгар. ман инҷо таҷрибаи шоҳидаро бештар медонам, аммо зиракии фазилатро андаке боз ҳам дигар хел баҳогузорӣ мекунам. новобаста аз оне ки ин гулдухтар бори аввал дар арсаи байналмилалӣ қадам ниҳод, дар мусобиқоти қаҳрамонии осиё ва уқёнусия оид ба кураш ки дирӯз дар тоҷикистон ба анҷом расид, соҳиби медали нуқра шуд. варзишгарбону аз ноҳияи носири хусрав аст. шоҳида қаландар ва дастпарвари мактаби варзишии ноҳияи восеъ аз ҷамоати миралӣ маҳмадалиев. рақобати ниманиҳоӣ ду гулдухтари тоҷик. ин ҳаракати аввалини фазилат буд. фазилат кӯшиши нахустини худро ҳам хуб анҷом дода натавонист. дар муборизаи боз худи шоҳида қаландарова мо умедворем ки ҷолибияти дигар ба назар хоҳад расид, аммо ба ростӣ аҳсан ба фазилат аз як рӯстои дурдасти ноҳияи носиру хусрав ба камол расид. имрӯз тантанаи наврӯзро дар душанбешаҳр истиқбол мегирад. ин хуб аст. ҳаракати шоҳида қаландарова хуб анҷом наёфт. шоҳида дар муқовимати фазилат боз ҳамон амали дӯстдоштаи худ, усули ҳамешаи худ аз сари остин доштанро мехоҳад истифода кунад. аз сари остин доштан ва баъдан ҳамон усули сари китро дар назар дорад.
اینро گاه با داشتن هر دو آستین رقیب عملی می سازد و گاه از گریبان و از سر آستینی یک طرفه رقیبش. دو شکلی استفاده اصول داره موجود است در این اصول سری کتف از جانب شاهیده قلنده رود. اما در هر دو عملش الان موفق نیست. فضیلت هم به آسانی غلبه را دادنی نیست. و هم دعواگر شاهجایزه مکافات عالی است. رو ببینید که در حقیقت هم این مکافات به بها، نادر، ارزنده ترین تحفه نوروز این ساله هم از جانب حکومت شهر دوشنبه فدراسیون ملی گوشتنگیری جمهوری تاجیکستان که تأسیس یافته است و واقعا ورزشگران ما را می‌سازد که با تمام نیرو و قوه و قدرت، متانت و مهارت خود تلاش ورزند، میدانداری کنند و سزاوار این جایزه های عالی مسابقات گردند. کدام از اینها در مقابل اکنون نمایندگان حالا معلوم نیست دیکومبای و با گراندین در واخوری دیگر نیمه نهایی رقابت میکند. حالا ما باید اینجا بهترین رو معرفی سازیم، شاهیده یا فضیلت. از حساب تجربه ما گفتیم که شاهیده اندکی فوق‌العاده است، اما فضیلت هم از این رو به آسانی برگشتنی نیست، تلاش می‌ورزد. با اصول سریکیت هم از اورینجی رقیب داشت. دقیقاً این کار رو هم میتوانست که باز هم بهتر و جالبتر انجام دهد. المپیاد نصیبی نماینده جمهوری قرقیزستان عبدالعدیرova. بعضی ها گمان داشتند که هر دو شاید با آسانی مشورت کنند و یک راه دیگری را آسانتر آگاهی به فضیلت بانو آگاهی دادند از سبب اندکی پسیو بودنش. بعدی امری داور بود، اشاره میکند داور افغانستانی. فضیلت جهد و جدل بسیار میکند. شاهیده شهرتیار است نسبت به فضیلت. تا 10 سال است که در میدان‌های گوشتین نیرو میسنجد، اما فضیلت به این نگاه نکرده امروز در مقابل این چهره ها خیلی جرأت کرد از دیروز تا به امروز، اما نه، حرکت آخرین شاهیده هم ثمرآور انجام نیافت. یک کوششی باز هم بیشتر یاکنون وقت انجام یافت. چی باید کرد؟ شاهیده با یک آگاهی، اما اینجا هم جریان رقابتی که ما دیدیم اولین نفران محسوب می شوند که اینجا موفق نشدن. با همین ترتیب وقتی ایلوگی اکنون غالب را معین خواهد کرد. 3 دقیقه امکانیت دارند. بخوری نیروسنجی های دیگران برای ما مهم است، یعنی دیکومبای و با گراندین نویل. این هم هر دو ورزشگر خیلی قوی اند. نمایندگان ازبکستان و گراندین نویل هنرش را ما اندکی پیشتر هم دیده بودیم که بسیار نفر ارزنده.
وقتی اضافه 3 دقیقه را در بر میگیرد. امتیازی بدن تقدیر این رقابت را میتواند حل کند. فضیلت وضعیت شاهیده را مشکل تر کرد. امکان دارد به حالاتی بیرون یک حرکت دیگر را خوب انجام دهد، اما فضیلت نگاه داشتی فاصله بسیار نقش باریز دارد. نگاه داشتی فاصله برای هر یک ورزشگر نقش باریز دارد. با شاهیده هم اکنون اینجا آگاهی دادند. از طرف دستی چپ داور با لباس‌های سبز نماینده تایلند سریکا گیتیما. فضیلت از بالا از پشت گریبان رقیب داشت، اما باز هم حالت آزاد بودن رو نشان میدهد، یعنی در عملی کردن اون اصولی که هنگامی کمربند حرکت نه. تلاش شاهیده قلنده رو هم خوب انجام نمی‌یابد. یک و نیم دقیقه وقتی ایلووگی نیروسنجی بانوان تاجیک بدون نتیجه سپری میگردد. نه، فضیلت دقیق میداند که شاهیده چی میخواهد. نماینده جمهوری هندوستان انوف و نماینده جمهوری تاجیکستان سعیدова کیبریو. برای ما از حساب تجربه اگر شاهیده به مرحله نهایی رود بهتر است، اما فضیلت آمادگی جسمانیش خوب است، حرکت بسیار میکند. 2 3 چی اعتراض دارد؟ بله، حرکت های فضیلت رو براسی من دیدم. حرکت های فضیلت رو دیدم دقیق. واقعا فضیلت گلبایوا در این مرحله غلبه به دست آورد و به فینال رفت. دیدید از حساب تجربه تلاش کردم، آمادگی جسمانی فضیلت در حقیقت هم خیلی بهتر بود، حرکت هایش هم پای در هم. برنده مدال نقره مسابقات قهرمانی آسیا و اقیانوسیا، توجهش به استفاده اصول پای در پای بود. اندک جوانتر است و باوری داریم که سزاوارانه اکنون در مرحله نهایی باز هم مبارزه میبرد. اون چی عیان بود دیگر حاجت به بیان نیست. داور از افغانستان این رو هم دقیقاً مشاهده کرد، دید و فضیلت اشتراکی مرحله نهایی وزن تا 52 کیلو فضیلت گلبایوا از ناحیه ناصر خسروی ولایت ختلان. باید سفید نماینده جمهوری ازبکستان ایکونبایوا دیلوگو، باید سبز نماینده جمهوری تایلند گراندین نویر. دوستان عزیز، ما رقابت دوم نیمه نهایی وزن تا 52 کیلو را با هم تماشا میکنیم. آخرین سبقت میدان امروزه در همین وزن. بعدم به مرحله نهایی دیرتر توجه خواهیم کرد و دیکونبایوا از جمهوری ازبکستان و گراندین نویل، بانویی که خیلی هم تلاشش در مبارزه قبلی و در مخصوصا میدان امروزه خیلی خوب به نظر رسید. گراندین نویل از تایلند است.
фазилатбону бисёр ҳам қаҳрамонӣ кард ба ростӣ. агар дар давоми 2 рӯз ин корро боз ҳам ба дар марҳилаи ниҳоӣ қарор дорад. дар 2 рӯз дирӯз ҳам дар марҳилаи финалӣ қарор дошт, ноком шуд. дар мусобиқаи дар чемпионати Осиё ҷои дуюмро гирифт. имрӯз ҳам дар мусобиқаи байналмилалӣ дар марҳилаи ниҳоӣ қарор дорад. рақиби варзишгарбонуи мо баъди анҷоми ана ҳамин сабқат маълум мешавад. Дикунбаева ё Грандиен Ноел аз Таиланд. вақти албатта дар ихтиёр дошта бештар мехоҳад ки хуб анҷом ёбад аз ҷониби Ноел Грандиен. ва акнун гулдухтари ӯзбекистонӣ ҳам дар муқобили Бекназарова хеле хуб истодагарӣ кард. огоҳӣ ба намояндаи Таиланд дода шуд. баъдан ба намояндаи Таиланд дода шуд. охирин рақобати майдони имрӯза дар вазни то 52 кило миёни бонувон баъди ин рақобатҳои мардон дар вазни то 60 кило дар ҳамин гилен сурат мегирад ва шоисаи ифтихор аст бори дигар бо истифода аз ин фурсати муносиб ки мардуми шарафманди Тоҷикистонро ба ин дастовар, ба ин муваффақияти комили гӯштини миллӣ табрик намоем ки беш аз 25 кишвари қораи Осиёву Аврупо ба Тоҷикистон омаданд дар тантанаи наврӯзи имсола ва имрӯз ҳам майдондориро бубинед, як шукӯҳу ҷалолу нусрати хоса дорад. аз Ӯзбекистон, аз Таиланд, аз Федератсияи Россия, аз Беларус, Эрон, Ветнам, дигар кишварҳо имрӯз гӯштини миллӣ манзур мекунанд ва имрӯз ҳам таваҷҷӯҳ мекунанд ки аз банду услуб, аз қоидаҳои гӯштини суннатӣ мо бархурдор шаванд. ин хуб аст. як заминаи устувор ҷиҳати муаррифии фардои варзиши бостонӣ, гӯштини миллӣ, гӯштингирӣ. нисбат ба соли пор чун гуфтем ки ё 12 кишвар ширкат дошт дар дуюмин мусобиқаи байналмилалӣ бахшида ба 30-умин солгарди истиқлолияти давлатӣ ва имсол ин теъдод як баробар зиёд шуд. беш аз 25 кишвари ду қора Осиёву Аврупо меҳмони мардуми Тоҷикистонанд. мубориза акнун идома меёбад ва хеле наздик аст. намояндаи Таиланд Грандиен Ноел барои ширкат дар марҳилаи ниҳоӣ ин мусобиқот дар вазни то 52 кило. фазилатбону бисёр ҳам қаҳрамонӣ кард. устоди варзиши дараҷаи байналмилалӣ шоҳида қаландаро дучори шикаст кард ва ба марҳилаи ниҳоӣ роҳ ёфт. ҳамин тариқ акнун рақиби варзишгарбонуи мо маълум шуд. Грандиен Ноел бонуи қашанг ва маҳбуби тайландӣ меҳмони Тоҷикистон аст ва тавонист ки дар ин лаҳза дар вохӯрии ниманиҳоӣ Дикунбаеваро шикаст диҳад ва барои ҷоизаи аввали ифтихорӣ бо фазилатбону Гулбоева аз Тоҷикистон рақобат кунад. дӯстони азиз, гузориши мо идома меёбад ва шарҳи мухтасар ва муфассали сабқатҳоро дар ҷараёни мубориза дар вазни то 60 кило шораи Муродалӣ Тешаев манзури шумо мекунам. ташаккур барои таваҷҷӯҳатон ки моро ҳамроҳӣ кардед. Таиланд, Тоҷикистон. این پانوی یک تک سبز پوشیده فضیلت است. فضیلتی که در وزن 52 کیلو در نبردها خیلی شایسته است. این رقیبی است، تایلندی است.
دستکی سفید نماینده جمهوری تایلند گراندیه نوئل با یکتکی سبز نماینده جمهوری تاجیکستان فضیلت گلبویوا فینال اکنون قسمت فینالی وزن 52 کیلو دوستان عزیز تایلندی با نماینده جمهوری تاجیکستان گوشتین میگیرد. تایلند یک تک سفید دارد و ورزشکار ما با یک تک سبز گوشتین میگیرد. فضیلت با نایل. اوه یک بدن را کار میکند تایلندی بونو. حالت تکرار و تقاضا دارم و فکر مادرش رو فکر میکنم پهلو هم بود. پهلو بله. حالا گوشتین گرفتن رو در قسمت فینالی برای نوئل و فضیلت مثلا میدن. فضیلت در اینجا جهت میکند. غالبیت نصیبی نماینده جمهوری تاجیکستان کامرانشاهی دوستوپیلیان. این نوئل گراندیو علاکای رقیب را پیقاس کرده است و مخته است. اوه دوباره ما رو قریب که پهلو افتاندن اینجا. نوئل بسیار در مقابل فضیلت. اوه می افتاند پهلو. دو پهلو حلال است. نشان طلایی را تایلندی با دست میارد. فضیلت گلبویف در مقام دوم است.
Now, it's time to play the